سائين ٿا فرمائين، معراج سفر دوران مان محمد عربي ڪريم کي عظيم قسم جي خوشبو آئي، جيڪا مان محمد ڪڏهن به نه سونگهي آ. جبريل هيء ڇا جي خوشبو آ، جو جهان کي روشن ڪيو بيٺي آ، جهان کي خوشبو بڻايو بيٺي آ. جبريل ٿو چئي، الله جا رسول! فرعون جي نوڪرياڻي هوندي هئي، جنهن جو نالو هو مشاطه، فرعون جي نياڻين کي ڪنگي پئي ڏي. ڪنگي ڏيندي ڏيندي ڦڻي هٿن مون ڪري پئي. يڪدم مائيء چيو، الله اڪبر! اتي نياڻيون مشاطه تي ڪاوڙ ٿيون ڪن. الله اسان جو فرعون بابو آ. بابي جو نالو نه ورتي نوڪرياڻي ته الله جو نالو ورتو آ. اتي فرعون کي چيائون، مشاطه! الله جو نالو ورتو آ. فرعون ننگي ترار کڻي آيو. مشاطه! ڪنهن جو نالو ورتو اٿئي؟ چي فرعون، انهي جو نالو ورتو اٿم، جيڪو ساهه جي رڳن کان به ويجهو آ. انهي جو نالو ورتو اٿم، جيڪو جهانن جو پالڻهار آ. انهي جو نالو ورتم، جيڪو حي ۽ قيوم آ. انهي جو نالو ورتم، جيڪو چئي ٿو الله لا اله الا هو الحي القيوم. ڏاڍي ته سبحان الله چيو. چي انهي جو نالو ورتم. فرعون ٿو چي مشاطه تون نوڪرياڻي هئين نوڪرياڻي ٿي رهه. فرعون کي مشاطه ٿي چي. فرعون چي مان نوڪرياڻي آ نوڪرياڻي ٿي رهان ته پو تون مخلوق هين مخلوق ٿي رهه. مخلوق ٿي خالق جي دعويٰ نه ڪر، مخلوق ٿي معبود جي دعويٰ نه ڪر، فرعون ربوبيت جي دعويٰ ڇڏي ڏي، چريا تون سمهڻ لاء محتاج، پيئڻ جو محتاج، کائڻ جو محتاج، هلڻ جو محتاج، الله تنهنجي مٿان نعمتون ڪيون هن، بني اسرائيل جو توکي الله بادشاهه بڻايو آ، فرعون خالق سان ٽڪر نه کاء، خالق سان ٽڪر نه کاء، خالق سان ٽڪر نه کاء، ڪي ڪير رهيو آ جو تون دنيا ۾ رهندي، فرعون کي جذبات وائي مشاطه کي ماري پيو، ويچاري مشاطه بي بيء کي پاسن مان خون نڪري آيو، چئي ٿي فرعون مان کي ٻوٽي ٻوٽي ڪندي ته به الله جي محبت نه ڇڏيندم، رب جي توحيد نه ڇڏيندم، هيڪڙائيء جو واعظ نه ڇڏيندم. اتي فرعون مشاطه کي درٻار ۾ گهلي آيو. وزير امير ويٺا آهن. بي بي مشاطه کي زمين تي فرعون ليٽائي ڪليون ٿو مٿان هڻي، پيرن ۾ به ڪليون هن. مشاطه هٽي وڃ ايمان تان رب مان کي ڪري مڃ. اتي بي بي مشاطه چوي ٿي فرعون، فرعون منٽ جي لوڏي جو جان آ، عمر جا مزا مان ڪيئن وڃايان، جنت مان ڪيئن وڃايان، الله جو قرب مان ڪيئن وڃايان. فرعون جيڪا توکي طاقت هلائڻي آ هلا، پر مٺي رب جي مان محبت نه ڇڏيندم. اتي فرعون کي ماڻهو ٿا صلاح ڏين، چي مشا تان ايمان تان نه هٽندي، هڪڙو تون ڪم ڪر مائي ايمان تان هٿ کڻندي. مشاتا جي ننڍڙي نياڻي آ، هن جي سيني تي ليٽائي ذبح ڪيو. نياڻيء کي تڪليف ايندي آ، امان کي ايذاء ٿيندو آ، پٽ کي تڪليف ايندي آ، بابي کي اهنج پهچندو آ. اتي مشاتا جي نياڻي جيڪا کير پياڪ نياڻي آ، مشاتا جي سيني تي ظالم ليٽائي، مشاتا! نياڻي تنهنجي ذبح ڪندم. چئي ٿي فرعون! هيء هڪ نياڻي آ، سوين نياڻيون هجن، مان الله جي محبت ۾ قربان ڪرڻ لاء تيار آهيان. فرعون ظالم مشاطه جي مشاطه جي کير پياڪ نياڻي فرعون مشاطه امڙ جي سيني تي ذبح ڪيو. آخر ۾ مشاطه به شهيد ٿي وئي. جبريل ٿو چئي، منهنجا سهڻا نبي هيء خوشبو مشاطه عورت جي قبر مان به اچني جيڪا ايمان جي خوشبو.